بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم نحمده ونصلي محمد وعلى آله الطيبين الطاهرين المعصومين المظلومين. محترم سامعين السلام عليڪم. جيجل ٻولي سان توهان جي خدمت ۾ حاضر آهيون. اسان 82 نمبر لقب تي پهتاسين ته هر آمد و رفت جي موقعي تي ان جي رازن جا امين، پيغمبر جي رازن جا امين علي ابن ابي طالب آهن ۽ پيغمبر جي دشمن ۽ ان جي دشمنن جي نخوت ۽ نڪن کي خاڪ ۾ مٽيء سان ملائڻ وارا علي ابن ابي طالب آهن. اولاد رسول جو بابو علي ابن ابي طالب آ، ڇو خود نص آيت موجود آ ته جڏهن مباهلي جي ڏينهن پيغمبر فرمايو ابنانا و ابناڪم ته پيغمبر پنهنجي پٽن جي جاء تي حسنين کي وٺي اهو ثابت ڪيو ته حسنين، حسن ۽ حسين، ٻئي منهنجا فرزند آهن. اهي حسن ۽ حسين اولاد رسول آهن، انهن جو بابو به علي ابن ابي طالب آهي. مروت جي دائري جو مرڪزي نقطو به علي ابن ابي طالب آهي، جو جيڪا مروت آهي، جيڪا نيازمندي پيغمبر جي سامهون علي ابن ابي طالب جي رهي آهي ۽ اهو مرڪزي نقطو علي ابن ابي طالب آهي. پيء ۽ پٽ هجڻ جي رشتي جو مايه افتخار علي ابن ابي طالب آهن. چاهي پيء جي لحاظ کان ڏسو يا پٽ جي لحاظ کان، پٽ ٿيڻ جي لحاظ کان ابو طالب جو فرزند ٿي رهيا ۽ پيء جي لحاظ کان علي علوم نبوت ۽ رسالت جا وارث علي ابن ابي طالب آهن. پيغمبر جي علوم نبوت يعني پيغمبر جي علم ۽ ان جي رسالت جا وارث علي ابن ابي طالب. خدا جي سونپيل تلوار جا مالڪ علي ابن ابي طالب آهن. ڪائنات جي لاء سخاوت جي جاء اميد علي ابن ابي طالب. پيش شجاعت جا شير علي ابن ابي طالب آهن. صحابه ۾ قاضي القضات علي ابن ابي طالب آهن. خود پيغمبر فرمايو ته بهترين قاضي، بهترين فيصلا ڪرڻ وارو علي ابن ابي طالب آهي. روء زمين تي آسمان هيٺ وڙهڻ واري جنگن ۾ سڀ کان رهڻ وارن ۾ سڀ کان وڏا عالم علي ابن ابي طالب آ. تاريخ ترين راتين جي تاريخن ۾ مناجات، دعائن سان انس پيار رکڻ وارا علي ابن ابي طالب آ. پنهنجي زرهه کي پاڻ ٽاڪرڻ وارا، ٽانڪڻ وارا ۽ ان کي سلائي ڪرڻ وارا. جڏهن ته دنيا پنهنجي جلون سان ڏسي ڪجهه محسوس ڪري رهي هوندي هئي ليڪن علي جي اها ذات آ جو پنهنجي زرهه کي پاڻ ٽاڪيندا ها ۽ ٻئي کي زحمت ۾ نه وڌائون. اهو علي ابن ابي طالب آ. اها علي ابن ابي طالب جي ذات آ. انشاء الله هي 95 لقب توهان جي سامهون پيش ڪيوسين ۽ جيڪي ولي طهارت سڀني جا مالڪ ليڪن پنهنجي زرهه کي پاڻ ٿا ٽاڪين. ان کان وڌيڪ دنيا کي ڪير سبق سيکاري سگهي ٿو. والحمدلله رب.